بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ السلام علیکم دوستو، اڄ تہاکوں سیر کریندے ہیں اپݨے سوہݨے بکھر دی۔ اے چشتی روڈ ہیوے۔ چشتی روڈ عرصہ دراز توں خستہ حالی دا شکار ہے، تاحال اس دی کوئی تعمیر نہیں ہوئی۔ دکاندار اور اہل علاقہ بہت زیادہ پریشان ہن، کیونکہ جیلے اتھاں بارش آندی ہے، بہت زیادہ پاݨی جمع تھی ویندا ہے، لنگھݨ دا راہ نہیں ہوندا بالکل، تے عوام کوں پریشانی تھیندی ہے۔ ویسے ہی تساں ݙیکھ گھنو تاں موٹر سائیکل تے بندہ آوے تاں ایویں لڳدا ہے بھئی ڈھنگدا آندا ہے۔ اے ہݨ موبائل ہے تاں اس دی سٹیبلائزیشن بہت زیادہ ہے، لیکن اس دے باوجود وی فریم جیڑھا ہے نا، او ہلدا پیا ہے، کیونکہ جمپ بہت زیادہ ہن، بہت زیادہ جمپ ہن۔ میں موٹر سائیکل تے اڄ آندا پیام، میں آکھیا اڄ ویڈیو بݨاواں چا، اے تہاݙے سامݨے ہن۔ اس روڈ تے پہلے اتنے بینک کوئی نہ، لیکن بعد وچ ہݨ بینک وغیرہ بݨ ڳئن۔ اللہ کریسی آوݨ والے ݙیہاڑاں دی مزید سارے بکھر ترقی کریسی۔ اور لیکن اتھاں جیڑھے سارے سیاسی ہن، اللہ دی ذات انہاں کوں ہدایت ݙیوے۔ اتھوں والے ساݙے مقامی جیڑھا ہن، ہݨ شہری آبادی ہے، اے وی تاں ووٹ ݙیندے، لیکن انہاں کوں سہولیات میسر کونی۔ اگر تہاݙے چوں کوئی بندہ لڳ ونڄے ساݙے کچے دے علاقاں دے وچ، تاں کارپٹ روڈ تہاکوں ملسن، کیونکہ او کچا ہے، او نواݨی ہے، او شاہاݨی ہے، او فلاݨا ہے، او ڈھمکاݨا ہے۔ تاں اپݨے اپݨے علاقاں دے صرف اور صرف اے مفاد پرستی ہوندی ہے۔ باقی سارے جیڑھے شہر والے نے، انہاں نوں بار بار اگنور کیتا ویندے۔ اے اڳوں تہاݙے جیڑھا ہے نا، ہݨ آ ڳئی ہے موٹر سائیکل مارکیٹ تہاݙے کھٻے ہتھ تے۔ اے اڳوں آ ڳیا ہوئے بینک الفلاح۔ اے بینک الفلاح ہے، اتھاں ݙیکھ گھنو بہت زیادہ اتھاں پاݨی کھڑوندا ہے۔ تے اس دے اڳے نال اے سارے سڄے تے جیڑھے گٹر نے کھلے پئے نے۔ اتھاں نال ہݨ موٹر سائیکلاں دے شو روم بہت زیادہ بݨ ڳئے ہن۔ تے اے اڳوں صحبت سینٹر وی آیا ہے، کامران صحبت سینٹر، اتھاں بہت اچھی صحبت ملدی ہے۔ تے اڳاں اے ہݨ تساں ݙیکھ گھنو بھئی، اے ہݨ اساں ویندے پئے ہیں عباس چوک والے پاسے۔ عباس چوک والے پاسے جیویں اساں ویندے پئے ہیں، ہݨ نال نال ݙیکھ گھنو سڄے کھٻے، سڄے ہتھ دے اتے فرنیچر مارکیٹ ہے، کھٻے ہتھ دے اتے فوم دیاں دکاناں ہن، یوفن فرنچائز ہے، اتھاں ݙیکھو نال مسجد ہے، اللہ تعالیٰ دا گھر ہے نال۔ تے اے ہݨ نال اڳوں اے ہوٹل آ ڳیا وے، سرگودھا ہوٹل۔ ماشاءاللہ، اتھاں کھاݨے بہت اچھے ملدے تے شامی بہت زیادہ رش ہوندا ہے۔ اے ہݨ اساں پہنچ ڳئے ہیں جناب عالی عباس چوک دے وچ۔ اے عباس چوک ہیوے۔ عباس چوک دے سڄے ہتھ دے اتے ڈیرے وال ہوٹل ہے جناب۔ ڈیرے وال ہوٹل دے تہاکوں چھولے چاول کریں آؤ تاں اتنے زبردست مزیدار ملدن کہ کیا بات ہے۔ اے سامݨے چودھری دودھ دہی جی، سارے پیارے دوست ہن، انہاں دی دکان ہے۔ اے ہݨ اساں پھاٹک والے پاسے مڑ آئے ہیں تے کارلو فوٹو سٹوڈیو تے ٻاہر ریڑھیاں تے شامی اتھاں بڑا زبردست ماحول ہوندا ہے اور راتیں لیٹ نائٹ تئیں تہاکوں اتھاں چاہ مل سڳدی ہے۔ اے پھاٹک آ ڳئی ویسے، جیڑھی ساری شہر دی پھاٹک ہیوے۔ اے پھاٹک آ ڳئی ہے، سامݨے سارے بھرا دا او پہنا فلیکس لڳا ہویا ہے۔ ماشاءاللہ، اللہ پاک اوکوں مزید عزتاں ݙیوے۔ اتھاں سارے ٹریفک والے ٻیٹھے ہوندے ہن تے ٹریفک والے جیڑھا نا جی اتھاں ٻہہ کے تے او چالان وغیرہ کریندے نے۔ پراݨی گلشن بیکری ہے، جیڑھی اڳے بہت زیادہ اڳے ودھی ہوئی ہے، ناجائز تجاوزات دی وجہ توں دکاناں ڈھا کے پچھاں کیتیاں ڳئین۔ روڈ کھلا ہے، سامݨے والا جیڑھا روڈ سڄے ہتھ والا ویندا پئے قصر زینب سلام اللہ علیہا والے پاسے، اے عمر فاروق روڈ ہیوے۔ لاثانی چرغ ہاؤس آ ڳیا ہے۔ اس توں بعد اے اڳاں آ ڳئے ہو تاں سرگودھا الیکٹرو ایکسپرٹ آ ڳیا سڄے ہتھ تے۔ اے نال اس the back side دے اتے ہیوے موبائل مارکیٹ۔ موبائل مارکیٹ دی پہلے او جگہ ہئی جیڑھے پراݨا لاری اڈا کہلاندا ہئی، اتھاں بساں دا اڈا ہوندا ہئی، ویگناں دا اڈا ہوندا ہئی، لیکن ہݨ جیڑھا ہے نا اتھاں موبائل مارکیٹ بݨ ڳئی ہے۔ اللہ پاک تساں سارے کوں ہمیشہ سلامت رکھے۔ ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی تے کوئی شیئر لازمی کرائے۔ اللہ سوہݨے دے حوالے۔